گذارش ڪندس محترم غلام حسين کي ته هو اچن ۽ پنهنجي شاعري پيش ڪن. محترم غلام حسين. ان کان پوء گذارش هوندي محترم محمد حسن کي ته هو اسٽيج جي قريب رهن. دل ۾ ڪيئي راز دفن آهن، ڪيئن ڳايان مان ساز دفن آهن. دل ۾ ڪيئي راز دفن آهن، ڪيئن ڳايان مان ساز دفن آهن. اڄ به ميرن جي ڪوٽن ۾، اڄ به ميرن جي ڪوٽن ۾، هارين جا آواز دفن آهن، ڪيئن ڳايان مان ساز دفن آهن. دل ۾ ڪيئي راز دفن آهن. منهنجي گهر جي آڳر تي من، منهنجي گهر جي آڳر تي من، اڄ به تنهنجا ناز دفن آهن، ڪيئن ڳايان مان ساز دفن آهن، دل ۾ ڪيئي راز دفن آهن. ٿر ۾ پياسا ڪيئن مري ويا، ٿر ۾ پياسا ڪيئن مري ويا، ڪانء ڪبوتر مور دفن آهن، ڪيئن ڳايان مان ڪيئن ڳايان مان ساز دفن آهن. دل ۾ ڪيئي راز دفن آهن. مٽيء ۾ ڪيئي خان دفن آهن. مٽيء ۾ ڪيئي خان دفن آهن. تن سان گڏ اتهاس دفن آهن. ڪيئن ڳايان مان ساز دفن آهن. دل ۾ ڪيئي راز دفن آهن. تون ته مغيري ڪجهه به ناهين. تون ته مغيري ڪجهه به ناهين. هتڙي ڪيئي بانز دفن آهن.